بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع ہمیشی بابت انت کہ روچگ دارے دبوج وہدا دعا رد کنگ نبی، بمانا کہ انسانی انگا روچگ حالتا انت، دبوجا چہ پیسرتر وہدے کہ آ دعا لوٹی، اے دعا اللہ بارگاہ قبول بنت، اے پندا رد کنگ نبا۔ رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے آیت کریمہ دعا بابت انت، دعا متعلق انت، اور اشی ترتیب قرآن پاک تہا اتکا روچگ آیتانی درمیانا۔ تو اے آیت کریمہ چہ پیسرتر رب العالمین سبحانہ و تعالی ذکر کو، شهر رمضان الذي أنزل فيه القرآن، اور ہمیں آیت کریمہ چہ رند، مانا کہ ہمیں آیت ما کمکی پیستر ونتگا، ہمیں دعائے آیت، ہمیں دعائے آیت چہ رند رب العالمین ذکر کو سبحانہ و تعالی، أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم۔ تو اے آیت کریمہ جو دعائے آیت انت، اے روچگ آیتانی درمیانا ذکر کنگ بیتا، اے یک اشارہ اے۔ علماء کرام ارشاد فرمائنا، یک اشارہ اے کہ ماہ رمضان دعائے ماہ انت، بلے ہو دعایا چہ انسان غافل مبی۔ اے مبارکیں ماہ تہا انسانانی دعا گیشتر قبول بنت، لہذا انسان واسطہ باید ہمشیں کہ آ اے مبارکیں ماہ تہا گو کثرت گوما دعا بلوٹیت، اور خاص کر و ہما ٹیما کہ انسان تو روچگ حالتا اے، دبوجا چہ پیسرتر۔ بلے ہو انچو کہ سنن ابن ماجہ حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، إن للصائم عند فطره لدعوة لا ترد۔ روچگ دارے دبوجا چہ پیسرتر یک دعائے کہ آ رد کنگ نبی۔ بمانا کہ انسان تو روچگ حالتا اے، دبوجا چہ پیسرتر وہدے کہ تو سفرہ سرا نشتگے، دسترخوان سرا نشتگے، دبوج تئی دیما انت، یا کہ نہ تو دگہ جاگہے روے، آ ٹیما تو دعا لوٹے دبوجا چہ پیسرتر، اے دعا رد کنگ نبی۔ تو انسان کوشش کن کہ دبوجا چہ پیسرتر آ دعا لوٹی، وترا دعا تہا مصروف بکنت۔ ہرچ دعائے تر لوٹی بلوٹ، چوشیں خاصیں دعا نہیں کہ جست کن کہ خاصیں دعا ہستے، نہ، چوشیں خاصیں دعا نیست کہ انسان اے ٹیما بلوٹیت۔ ہاں، البتہ یک حدیثے اتکا، لیکن آ سند اعتبارا ضعیف انت۔ وہدے کہ انسان وتی دپا بوجی پدا اے دعایا واننت۔ حدیث الفاظ چو اے وڑایاں، اللهم لك صمت وعلى رزقك أفطرت فتقبل مني إنك أنت السميع العليم۔ لیکن انچو کہ میں گوشتگا، اے حدیث ضعیف انت، اے حدیث سند اعتبارا ضعیف انت، لیکن چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک دعائے ثابت انت۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دپ بوتکا علیہ الصلوۃ والسلام، تو اے دعا لوٹتگی، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ ادا ہوں یک علمی لطیفہ ہا، اے دعا یعنی کئے لوٹی؟ اے دعایا ہما انسان لوٹی کہ حقاً تنیگ انت، ذهب الظمأ، تن منی شو۔ لہذا دا شیخا ہوں ذکر کتا، گوشتے کہ ہما انسان کہ حقاً تنیگ انت، آ ہمیں دعایا بگوشی، مطلب گوشی، ذهب الظمأ وابتلت العروق۔ انگا تو تنیگ نہ ہے، تو ہرچ دعائے تر لوٹگی بلوٹ، بلے ہو۔ تو پدا ما کائیں وتی ہما گوستگیں حدیث نیمگا کہ ما ہمائی متعلق ہبر کنگا تے، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان، إن للصائم عند فطره دعوة لا ترد۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ روچگ دارے، ہما انسان کہ روچگ حالتا انت، دبوج ٹیما، دبوجا چہ پیسرتر، آ وہدے کہ دعا لوٹی، آئی اے دعا رد کنگ نبی۔ ہنچی یک دعائے کہ رد کنگ نبی۔ انگا ما سبب بچاریں کہ انسان دعا اے ٹیما رد کنگ نبی، دبوجا چہ پیسرتر، مانا کہ دبوج وہدا، پرچا کہ اولی ہمشی انسان روچگ حالتا انت اور انسان بیچارہ کمزور انت تو وتی عاجزی اظہار کنت رب العالمین سبحانہ و تعالی دیما۔ تو اے جاگہا دعا گیشتر قبول بی۔ لہذا انسان وہدے کہ تو روچگ حالتا اے، دبوجا چہ کموکے پیسرتر و دیما قبلہ نیمگا بکن، دستاں چست کن، اللہ بارگاہ دعا بلوٹ۔ ہرچ دعائے تر لوٹگیں بلوٹ۔ رب العالمین دوئیں خیران جستا بکن، خیر دنیا والآخرہ۔ اور اشی ہم انسان کوششا بکن کہ ہما دعایاں بلوٹی کہ آ مأثور انت، بمانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت ثابت انت۔ چمی عظیمیں دعایاں چی یک دعائے ہمشیں کہ انسان تو رب العالمین جنت جستا بکن اور رب العالمین چی پناہ بلوٹ چا دوزہا چی۔ انچو کہ مسند الامام احمد و سنن نسائی و صحیح ابن حبان حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، حدیث راوی حضرت انس بن مالک انت رضی اللہ عنہ، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، من سأل الله الجنة ثلاث مرات قالت الجنة اللهم أدخله الجنة۔ اللہ اکبر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانے رب العالمین چہ دعا لوٹی، رب العالمین جنت جستا کن سے رندا، جنت گوشی کہ یا رب العالمین اشیا جنت تہا داخل بکن۔ اللہ اکبر۔ و ہمے وڑا پد دیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ومن استجار من النار ثلاث مرات قالت النار اللهم اجره من النار۔ ہر یک انسانے رب العالمین چہ پناہ بلوٹی چہ دوزہا چہ سے رندا، بمعنی کہ بگوشی اللهم اجرني من النار، یا کہ اللهم انی اعوذ بك من النار، سے رندا بگوشی تو دوزہ گوشی یا رب العالمین اے انسانا منا چہ نجات بدے، منا کہ ایشی دوزہ تہا داخل مکن۔ تو اے دعا لازم و المی انت، انسان تو اشیا گوں کثرت گوما ہر روچ بلوٹ، پرچا کہ غایت ہمشیں۔ اے فانی دنیا ہلاس بی و رو، مئے اصلی حقیقی جاگہ آخرت انت۔ تو انسان وتی آخرت واسطہ کار بکن۔ تو شاید ہمشی انسان وہدے کہ تو سے رندا رب العالمین جنت جستا کنے، جنت گوشی یا رب العالمین اشیا جنت تہا داخل بکن۔ و ہمے وڑا اگاں کہ انسان رب العالمین چہ سے رندا چہ دوزہ چہ پناہ بلوٹی تو دوزہ گوشی یا رب العالمین اشیا من تہا داخل مکن، اشیا چہ دوزہ چہ پناہ بدے، اشیا چہ دوزہ چہ نجات بدے۔ تو خلاصہ ہمشی کہ انسان وہدے کہ تو روچگ حالتا بے، روچگ دارے، دبوج وہدا، دبوجا چہ کمکے پیسرتر، اے ٹیما انسان تو دعا بلوٹ، پرچا کہ اے ٹیما دعا انسان رد کنگ نبی اور انسان دعا اے ٹیما گیشتر قبول بی۔ لہذا انسان اے ٹیما یک غنیمتے بسمجھی اور انسان وتارا دعائے تہا مصروف بکا۔ ہرچ دعائے تہ لوٹی تو اے ٹیما بلوٹے، وتی واسطہ دعا بلوٹ، وتی مات و پتانی واسطہ دعا بلوٹ، وتی چک و اولادانی واسطہ دعا بلوٹ، وتی دوست و عزیز و احباب و سیاد و وارث و سرجمیں مسلمانی واسطہ ہم دعا بلوٹ۔ لیکن اے وڑا مہ بی انسان کہ اے مبارکیں وقت جو دعائے ٹیم انت تو ایشی چہ غافل بہ بے۔ ما گندیں کہ لہتے مردم افسوس انت گوں موبائل مصروف انت، یکی دگہ چیزی گوں مصروف انت، یکی گوں دنیا مصروف انت۔ تو ما کوشش بکنیں کہ اے ٹیما خاص کر وتارا گوں دعائے گوما مصروف بکنیں تاکہ ما وتارا چہ عظیم خیرا چہ محروم مکنیں۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ءَ، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیش ءَ چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.